اها به الله ڇوڪرن کي ڏي نه هدايت. هاڻي مان گهوٽڪيء ويم، همراهه مري ويو، ٽيجهي تي فلم ويٺا ڏسن. ڇا پيا ڪن؟ فلم پيا ڏسن. اڙي فلم ڇو چئي، اها مرحوم کي ڏاڍي وڻندي هئي. حضور سائين جنت مان ٽي آواز ٻڌا. گهڻا؟ ٽي. هڪڙو قرآن جو آواز. مڪي مان قرآن مليو، مديني مان قرآن مليو، صحابه کان قرآن مليو، منهنجي مولا علي کان قرآن مليو، ڪربلا مان علي جي ٻچن کان قرآن مليو. قرآن قرآن قرآن. صحابه کا پهريون سبق قرآن. خدا جو قسم سهڻو صديق ڪپڙي جو دڪان به هلائي ٿو، محمد جو قرآن به پڙهي. 13 ڄڻا وٺي آياسين، قرآن پڙهي مسلمان ڪيا اٿس. الله اڪبر. سلام آ صديق کي جو صديق جنت وٺي مسلمانن جي حوالي ڪئي آ. صديق جنت ۾ پهچي ويو آ، تون رانڀٽ نه ڪر، پهچي ويو آ. جنت ۾ صديق جنت ۾ ويندو الائي ڪونه ويندو، تنهنجي پيء جي آ ڇا جنت؟ او مڙس پهچي ويا آهن، ڪم لهي ويا آهن. چوڌري نبي سائين جو روضو جنت جي باغن مان باغ. اڄ نه ڪو چوي ته مان خداداد ڪپريء ۾ مولوي اسد الله کي تقرير ڪرڻ ڪونه ڏيندس. هو ته تقرير ڪري پيو، تون ڇا تي پيو کٽاٽي ڪرين؟ هو ته ڪري پيو. ابوبڪر عمر جنت ۾ پهچي ويو. تون پنهنجي ڪر، هو پهچي ويو. جنت مان ٽي آواز، ڪهڙا؟ هڪڙو قرآن جو آواز، هڪ ٻيو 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 جتيء جو آواز. جبريل هي ڪير آ؟ هي سهڻو بلال آ، گهمي فرش تي ٿو آواز عرش تي. هي سائين غلام ياسين ڪونه ٿي، حضرت بلال سائين جو شان. اي خدا ذات تي ڏات نه آيو خاص ڪهڙي او بروهي او ڪپري فقير. ذات تي ڏات نه آهي خدا جو قسم. مٺائي ڇا ٿو چئي؟ راڻي وٽان رات نئون نياپو آيو. لڌائون لطيف چئي ڏاتر وٽان ڏات. ڪونه پڇي ٿو ذات جيڪي آيا سي اکيان. نبي سائين جنت مان ٻيو آواز جتيء جو، جبريل هي ڪير آ؟ چي سهڻو بلال آ، گهمي فرش تي ٿو آواز عرش. ٽيون آواز جنت مان نبي سائين ڪهڙو ٻڌو؟ ٽيون آواز ٻڌجان. فرمايون جنت جي حورن منهنجي ڏاڙهي جو ڏٺي ته سهرا ٿيون چون. اسان واريون حوران به سهرا چونديون آهن، الله حياتي ڏين. رڳو ڪوڙ هڻنديون. شادي تي نه به ماين جا سهرا ٻڌ. ڏند ته رڻ لڄا. ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڻ جو. بس ڪر ماسي چپران. هاڻي ته اهڙا سهرا ٿيون چون ٻڌندي لڄ ٿي ٿئي. راڻل منهنجو ايندو، گوڏا ڀڃي ويهندو. اٺ آ ڇا؟ ها جنت جون حوران ڇا پيون چون؟ سبحان الله چئو ته حورن جو سهرو ٻڌايان. زور سان زور سان جنت جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. اسان جو گهر جنت آ، اسان جنت ۾ وينداسي پر تڪڙ ته ڪانهيو نه. هو اسان جو هڪڙو بزرگ هو، روز دعا گهرائيندو هو ڇوڪرن کان، دعا ڪيوڙي مان جنت مان مديني ۾ مران. هڪڙي ڇوڪري چيو سائين الله ڪندو هن سال مرندين. چئي هن سال ڇو؟ تڪڙ آهي. جنت ۾ وينداسين اسان، ڪلمي وارا جنت ۾ ويندا. ڇو ته اسان جو ابو آدم اتي جو اسان جي اما حوا اتي جي اسان جا وڏا اوڏانهن جو هي خاص ڪري ڪونه شهدادپور لڏي ويندا آهن پوء اسان اصل ملدسيء جا آهيون اصل خدا داد ڪپريء ۾ ويٺا آهيون اسان اصل جنت جا آهيون. جنت ۾ ڪونه ويندو جنت ڇو پڻهين ٺهرائي آهي. آهي جنت جنت آ جنت جو ٿورو نقشو ٻڌايان سبحان الله چئو ته پوء ٻڌايان زور سان هاڻي بس ڪيان. الله اڄ مون کي هن لائوڊ ڏاڍو مزو ڏنو آ. نه حيدريء کي ڳڙ ۾ چانهه پيارجو. الله برڪت ڏيس خدا جو قسم وڏو تعاون ڪندو اٿو حيدري جلسن ۾ الله برڪت ڏي. ۽ ان جو نالو ڇا آهي؟ گلڻ گل محمد گل وڏو تعاون ڪندو آهي يارو ڏهري وارو ڪيڏو وڏو پروگرام ٿيندو آهي سڄو ارجنٽ پروگرام سڄي سيٽنگ هن وٽ هوندي آهي بابا جيڪو ڏنو قرآن وارن سان ليکو آهي. مولا گلڻ کي اڃا وڌاء. اهڙن کي رب ڏي نه ڀلي. توهان ته کيسي ۾ هٿ هڻو ٿا جهڙو نانگ ويٺو اٿو. ڦريل مولوي آهيان ڦريل. قيامت ۾ اٿي بيهجو الله اسان ڏي ٻيو ڪوئي عمل ڪونهي هڪڙو ڦريل مولوي آيو هو اسان قرآن خاطر ان سان تعاون ڪيوسين. بس جو اهو ئي عمل قبول پئجي وڃي نه ڪپري جنت لاء کوڙ اٿئي. پر توهان جو به ڏوهه ڪونهي ڪرونا جا ماريل آهيو. الله اڪبر ڪبيرا جنت جا شوقين آهيو. حضور فرمايو جنتي جنت ۾ جنهن مهل ايندا نه 40 سال مين گيٽ تي بيٺا هوندا. گيٽ ڏسي حيران واه منهنجا رب گيٽ ڪيئن ٺاهيا اٿئي مينار ڪيئن ٺاهيا اٿس. 40 سال گيٽ تي بيٺا هوندا. مارن جا شوقين آهيو، ماريون جنت ۾ اٿو. جي ٻه ڪمرا شهدادپور ٺهرايا اٿئين، رلي ڪلهي تي آ پوچو ٿو ڪيان. پوچو ٿو ڪيان. ماريون جنت ۾ اٿو. هڪ ٻيو جي کائڻ پيئڻ جا شوقين آهيو نه اسان ملن وانگر. ته کائڻ پيئڻ جا مزا به جنت ۾ اٿو. شرابن ته اورا اتي آ، ماکي اتي آ. کير نالي رب ڇا ٿو چئي؟ سبحان الله جو ته قرآن پڙهان. کير نالي رب ٿو چئي وانهار من لبن لم يتغير طعمه مان رب جنت ۾ کير جا واهه وهايا آهن. واهه جڳ نه، بالٽيون نه، ڊرم نه، واهه. هتي نه مان ساجد کي چوان کير پيار گلاس ڏيندو ابا ٻيو ٻيو گلاس به ڏيندو ابا ٽيون ملا هتي مينهن ٻڌي وان ڇا ڪونه کير رب ڇا ٿو چئي وانهار مان جنت ۾ کير جا واهه وهايا هيڏي کائڻ پيئڻ واري تقرير ٿو ڪيان ته به سبحان الله نٿا چئو منهنجو ئي وات پاڻي ٿي ويو زور سان ٻڌو ٻڌو کائڻ پيئڻ جا مزا ئي جنت ۾ اتي ڍؤ ڪري کائينداسين هتي نٿا کائي سگهون. هتي ڪو ملو 5 ڪلو حلوو کائي نه مان 5000 ڏيانس، نه کائيندو، کاڌئين ته ليٽرين ۾ هوندو. پر جنت ۾ مان 5 مڻ کائيندس، مان کائيندس، ٻيو ڪو ملو کائي نه کائي مان کائيندس. ڇا جي ڪري جو جنت ۾ 4 شيون ڪونهن ڪي. گهڻيون؟ گهڻيون؟ ملا چوندا آهن نه سڀ ڪجهه جنت ۾ آهي، 4 شيون جنت ۾ ڪونهن. ڏسيانو؟ ڏسيانو؟ ڏسيان. پيري جنت ۾ ڪونهي. بيماري جنت ۾ ڪونهي. موت جنت ۾ ڪونهي. ليٽرين جنت ۾ ڪونهي. چيو ته اتي جيڏو وڻئي کاء پيٽ ۾ مسڪال نه لڳندي. جيڏو وڻئي کاء هي رڳو اوڳرائي ڏبي باهه جهڙو ٿريشر مان بوء نڪري. ماڙين جا شوقين آهيو، ماڙيون جنت ۾، کائڻ پيئڻ جا شوقين آهيو، کائڻ پيئڻ جا مزا جنت ۾، اڃا ٽي شيء ٻڌجان، ساجد جي جلسي تي اچڻ وارا، جي ماين جا شوقين آهيو. خدا جو قسم آ ڊٻو پيڪ زيرو ميٽر مايون جنت ۾ اٿو. قرآن پڙهان سبحان الله جو ته قرآن پڙهان ڇڙا ڇڙا ته ڏاڍيان جو سبحان مان دعا ٿو ڪيان الله ڪندو اتون شادي ٿيندو جاڏي هزي لوٽ موڪليندا سوره رحمان ٿو پڙهان 27 سپارو قرآن ڇا ٿو چئي لم يطمثهن انس قبلهم ولا جان رب ٿو چئي اهڙيون حوران جنت ۾ تيار ڪيون ٿي ماوا جو ڪنهن جو هٿ ته نه لڳو اٿن پر ڪنهن جي نظر به ڪانه پئي اٿن. اهڙيون حوران تيار ڪيون. اسان جي هتي شهدادپور ۾ ڇل نه ڪاري برقعي تي ڄٽ جي نظر پئي پوء هن جو ڪنڌ پيو ڀڄندس. ديدار بازي الله راضي. چئو نه پڻهين کي ته ڪا ٻموهي بلا هڻائي ڪندم. خبردار جنت جنت آ دعا ڪيو الله نصيب ڪري جنت ۾ به ائين ئي ڪٺي هونداسي جي خدا داد ڪپريء ۾ ڪٺي. الله اڪبر منهنجي مولا حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا، ڪربلا ۾ قرآن پڙهيائين، ڪربلا ۾ نماز پڙهيائين، ڪربلا ۾ صبر، ڪربلا ۾ نائين ڏهين جو روزو، ڪربلا ۾ ڪنڌ ڪپايائين پر ظالمن جي آڏو جهڪايائين.